عوز السلام تنا تقبلنا زي يوتيوب قناه تعذبتنا خميت صنحنا زوان زدالكم حاصرتنا وانا حبريتات حيزلكم قريبا لكم مكتالكم بخبر عدم نفنهم على توزينات من تخبطحكم لايك شير سبسكرايب مقبار يترسعوا دونالد ترامب بزعبة أبي أحمد تزاريب أيفولتن يجنا حيال سبي قبل قليته أوشت 24 ساعات نتقدب داسي بملعال تجمع يزبولو دونالد ترامب بتقدب حقوس 5 خونو ألسيسن أبي انترخ يوم نخص مع معوق جبر يخبل تسمعهم بريزيدنت مسمزنهم نايجبت دحر مرخهم حجو ونقدب داسي بجنزبنا يتصرح يخبل يوم تزاريهم بريزيدنت أمريكا إثيوبيا وبناي بعلم هابتن قلبة زهانة وقدب زملكة زم حلال فوزلو نحسوا تحبريت يقتل لهم عالمنا تقدب داسي نجبت إنه مقدان استهانت أيو زبل ترغت نقبلني جبر كوانت هاللو قاشن صحف جنا قاش دمت يبلن متحف وندمت يبلن يملتهم دونالد ترامب زعبة تقدب خاب زغر واستزاوع حبريتات حدا تقدب جنزب أمريكا استهانت مخانيو من محدار أديس أبابا سقطها سلزمرت أدما قال إثيوبيا بحق بلتقنا زجبرو زي تفلت أنا جريه اللي دوز بالحتو كالعلم جمارهم بز مخناتيو زخون خوينو دونالد ترامب تمالن لو من أبكل تستفال لي مدرخات قداي قدب الداسي بقلت العلم وقع عملو ترامب ناب سلطان زموت له حدا عمت مزكارت مال أبزها ومجلس إثيوبيا نفساس روبانايل زقارت قدب صريح لا بز مخنات دما قبطي أو روبانايل أخل ما يتركبن لا قالنا جرك جبر علني أبي إثيوبيا كابنايل زبها أنا أشتر وازمة فساسي زقارت قدب أنت صريح له خبل تسمعه كل زينايل أب قبطي خمس اللي يزحسب نيرة أتو كوبنايل مسبراميدات نساتهم جنا قدب هاني تيلو مناط أتتقدب أنت عينة حماقنا جري خبل زقلت أتوم بريزيدنت قبطي أباي أخل ما يبلان نتما يدمانو بزحت نجاراتي تقاملون مزانا قاعدين وقعدوا توريزم كالوت النجارات لهم دحرز مدرهم نقباي ناب دافوس سويسرلاند زقعزو دونالد ترامب أود ما بريزيدنت قبطي عبد الفتاح السيسي رخيبهم بريزيدنت قبطي السيسي أبال بورد سلام دونالد ترامب بمخان حقوساتنا سلام أو زباننا وعلمنا نمتاز قبرت عرنا دنغينا لهم كم تو دحر مقربهم أو قد يقدف داسي بمتكوارن ترامب مدرجيرهم لهم أو قد يلونا ترامب سلزدقفونا نمسكن أزد ما قدف داسي نروان هايلن يوم بموال أب كده ما يزوري زمن السلطان كاسمع نخجبر كل تعرف خمس جبر كام زبالو السيسي حجو ونت تقارت تسمع نخفرم كجبرو كحتو كلو تسمعهم دونالد ترامب خابتنا يكده مدروم تمثل زلو قدايات مزرزار حجو ونت قدب نقبتي زقود جيرهم يوم مغربهم نقدب الداسي تقم كبلو تصوع ترامب نمليونات عامتات تفسس زنبر ماي بهاند بتزقارت يخبلو بقلت نقبت وجينهم كزارو تسمعهم اموداتا قداماي زمن سلطاني نتزوبا سمع نخبت خباب نيرجنا جو بايدن متى تمليس خمت خلخو تقدب حدقنيا قداي خوينو تصانيحني سلازي سمع نخجبر كنجبرينا خبل تسمعهم انا بزي قدب حقوس يخونكون زبالو ترامب نالتي سمع خمس فرمو خجبرو مخانهم قال كاتو لهم تسمعهم التي سون كم زغال كاتو لهم كلو دسي بلن نخبلو كملسو تسمعهم نمرحت إثيوبيا برقت كمتنا اخاز فلتك اي فلتكان يجنا حيال سبيو سلازي كلتيهم نخترخو خجبريه دحري دما سمع نختقبرو خنسرحنا خبلو ترامب قليصهم جزيهم محدار تجراي كابت سرعة نخطوة تجبر الله قبل قريتو كان منقص بالتجناز فتهم زلوا قربات بوليتيكا سقومتات يوم كبل ونافلتو أبكالي وجن كابتن خلال تجراي قرب زقبوا متأن دادي شوعة برسنت راي يقرب كم زلة تسمعهم تجزيهم محدار لومي أبكتما مغلاب زكايدوناي متأتاو متأخا مدرخات كم زفلتو تقابل على كل التجراي بمنقص فيدرال فتهم زلوا زي حقون قالوا ناصر الرحام نتخل الكاباقرات فيزيكالاوي سرعة وصاي خمس قبروا قليتو جزيهم محدار منقص فيدرال زقبرو زلو قدباتن ألوتاتن مخنيات الوعلنا يباجت قولتن يقاتم كم زلو أفليتو سبسابة هقراو قبرا حيل متأخاب أتاوي أبراهام تخسته مس منقص فيدرال زلو بوليتيكا زي مسمع مع بمتكام تقراي بإيكونومي ناي محنا قنتا قبارن يفتسام كم زلو عملكيتو من محدار روعي كفلطو راب العلي كل التقراي زقبرو زلو قدباتن هلونات محدار يفتاتو نخم زلو انتزاريو ازم قدبات تكنيكا وطرايز يكونس بوليتيكا وسانتات زلو مخانم بمحبار أوشتن وطانها قرزركو تولت تجراي بمولهم أوشت عقمن هزمن تجراي كدهبوا أبت مدرخ أبز جبروا مدرة أوعي تقريبا أبت تجراي معسكرات مزابل تزلت جمنا نفس وكيف زي تجراي نخزر جحند اللي تلو محدار بالتجنا أبز بغينات استهاسي خل الدموز نخخلا خمس جبرة سنبيتو تخلل بسلت بزخونة من قدنا يمدكم مسرح كتيلو باما يتشحت سدراويت محرر لتكالات ناي بانك حساباتهم تعاطيو كم زنبر ذكريو أولات محبرة سمنقدي أبت غينات ترفو من نبرتهم كعنم جوارم زفلت وكنت
ዝኾነ ዕዳ ክፈሉ ዝብል ወፍሪ እዩ ዘሎ ኣብ ካሊእ ወገን ኣብ ክልል ትግራይ ክቐርብ ካብ ዝግብኦ መጠን ነዳዲ 7% ጥራይ ይቐርብ ከም ዘሎ ተሰሚዑ መንግስቲ ፌደራል ንክልል ትግራይ ዘቕርቦ ዝነበረ ነዳዲ ኣብ ዝሓለፈ 2 ኣዋርሕ ብልዑል መጠን ቀኒሱ ካብቲ ዝድለ 7% ጥራይ ይቐርበሎም ኤጀንሲ ንግድን ኤክስፖርትን ክልል ትግራይ ከም ዝገለጾ እቲ ክልል ቅድሚ ኩናት ዝለኣኹ ዝነበሩ መጠን ነዳዲ ነቲ ዝድለ እኹል ከም ዝነበረ ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ግና እቲ መጠን ካብ ግዜ ናብ ግዜ እናነከየ ምጽኡ ገሊጹ ኣመራርሓ እቲ ትካል ከም ዝበልዎ ቅድሚ ኩናት ናብቲ ክልል ዝኣቱ ዝነበረ መጠን ነዳዲ ብወርሒ 15 ሚልዮን ሊትሮ ዝበጽሕ ኮይኑ ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ግና እቲ መጠን ንሓጢር ግዜ ከይነከየ ጸኒሑ ሕጂ ግና 7% ጥራይ በፂሕሎም ኣብ መዓልቲ ናብ ኢትዮጵያ ዝኣቱ ጠቕላላ መጠን ነዳዲ 7 ሚልዮን ሊትሮ ዝበጽሕ ምዃኑ ዝገለጹ እቶም ኣመራርሓ ምቕራብ ነዳዲ ከይተቋረፀ ናብቲ ክልል ዝለኣኽ ዝነበረ መጠን ሙሉእ ብሙሉእ የለን ኣብ ዝበሃለሉ ደረጃ ምጉዳሉ ምክንያት ዝገለጸን መልሲ ዝህብን ኣካል ከም ዘይተረኸበ ኣርድዮም እቲ ክልል ኣብዚ እዋን እዚ ዘቕረቦ ዘሎ መጠን ነዳዲ ብወርሒ 850,000 ሊትሮ ወይ ድማ ካብቲ ቀረብ ዝነበሮ ኣዝዩ ትሑት ዝበሃል መጠን ኮይኑ ኣብ ክልል ወይ 3 መዓልቲ ሓንቲ ነዳዲ ጸዓነት መኪና ጥራይ ተኣቱ ከም ዘላ ተፈሊጡ ናብ ስልጣን ካብ ዝመፁ ንድሓር ኣብ ዝተፈላለዩ መድረኻትን ኣብ ዘካየድዎ ኣዘራርባን ኣብ ዝውሰንዎ ውሳነታትን ኣብ ዝፈረምዎ ህፁፅ ውሳነታትን ዓለሜና ውፁ ዘለዉ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ከተማ ዳቮስ ስዊዘርላንድ ተረኺቦም ንኢትዮጵያ ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብዪ ኣሕመድን ደጋጊሞም ከም ዘልዕልዎ ተሓቢሩ ኣሎ ካብ ግድብ ህዳሴ ጀሚርካ ምሽልማት ኖቤልን ኣተኣሳሲሮም ንኢትዮጵያ ጥራይ ዘይኮነስ ንዝተፈላለያ ጉዳያት ዓለምና ልዕሎም ኣለዉ ኣሜሪካ ካብ ኔቶ ክትወፅእ ከም እትኽእልን ኣብ ጉዳይ ግሪንላንድ ድማ ናይ ሓይሊ ስጉምቲ ክሳብ ምውሳድን ከም ዝበፅሕን ኣብ ቅድሚ መራሕቲ ዓለም ደው ኢሎም ኣብቲ ሓደ ሰዓትን ፈረቓን ዝቐፀለ ኣዘራርቦኦም ዛዕታ ቁጥዕን ተደሚርዎ ተሰሚዕሎም ትራምፕ ንኢትዮጵያ ካብ ዘልዕልዎ ኣዘራራቢ ክንጅምር እንከለና ኣብ ቅድሚ መራሕቲ ዓለም ደው ኢሎም ዘረባ ኣብ ምግባር ዝነበሩ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ድሕሪ ሰፊሕ ዘረባ ናብ ጉዳይ ኢትዮጵያ መልሶም ኣዚሮም ነቲ ቃል ደጋጊሞም ንሳልሳይ ግዜ ኣብ ቅድሚ ህዝቢ ዓለምን ብዙሓት መራኸቢ ብዙሃንን ደጋጊሞም ዓብዪ ህዳሴ ግድብን ኢትዮጵያ ንጥቕሚ ግብፂ የጥፍኦ ኢሎም ከምኡውን ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብዪ ኣሕመድ ቅድሚ ሕጂ ኣብ 2019 ዝተዋሃቦ ናይ ሰላም ኖቤል ሽልማት ኣመልኪቶም ዘረባ ምግባሮም ዝጀመሩ ዶናልድ ትራምፕ እዚ ናይ ሰላም ሽልማት ኖቤል ንዓይ እዩ ዝግበአኒ ነይሩ ኢሎም ትራምፕ ብርግጽ ኣብ ዙርያ ግድብ ህዳሴ ሰላም ክፈጠር ገይረ እየ ግጭታት ደው ክብሉ ገይረ እየ እቲ ናይ ሰላም ሽልማት ኖቤል ንዓይ እዩ ዝግበአኒ ነይሩ ንዓይ ክግበአኒ ከሎ መንግስቲ ኖርዌይ ግና ኣሕሊፉ ንቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ሂብዎ እቲ ሽልማት ግና ብጉዳይ ትግድብ ብዙሓት ዝፀዓርኩን ንዓይ እዩ ዝግበአኒ ነይሩ ክብሉ ተሰሚዖም ኣብ ቅድሚ መራሕቲ ዓለም ንብዙሓት ዘገረመ ኣዘራርቦም እቲ ቀዳማይ ሚኒስትር ብጉዳይ እቲ ግድብ ምሽላሞም ቁኑዕ ይኮነን ክብሉ ነቂፎም እንተኾነ ግና ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብዪ ኣሕመድ ብጉዳይ ዓብዪ ግድብ ህዳሴ ዘይኮነስ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ሰላም ንኽወርድ ብምግባሮም እዩ ነቲ ናይ 2019 ናይ ሰላም ሽልማት ኖቤል ዝተሸለሙ ዶናልድ ትራምፕ ነቲ ናይ ዳቮስ ነዊሕ ዝርርቦም ዘለዎ ኣኼባ ድሕሪ ምዛሞም በበይኖም ካብ ዝረኸብዎም መራሕቲ ፕሬዚዳንት ግብፂ ዓብዱልፈታሕ አልሲሲ ሓደ እዮም አልሲሲ ኣብ ካይሮ ግብፂን ተበጊሶም ንፕሬዚዳንት ኣሜሪካ ንምርካብ ብጉዳይ እቲ ግድብ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ፀቕጢ ንክግበር ምሕታት ኣብ ኣኼባ ዳቮስ ስዊዘርላንድ ንኣኼባ እኳ እንተዘይተዓደሙ ንትራምፕ ንምርካብ ጥራይ ናብኡ ኣቕኒዖም ኣለዉ ድሕሪ እቲ ኣኼባ ምዛሙ ድማ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ፕሬዚዳንት ግብፂ ዓብዱልፈታሕ አልሲሲ ኣብኡ ኣብ ዳቮስ በበይኖም ኣኼባ ድሕሪ ምግባሮም ንጋዜጠኛታት መግለፂ ሂቦም ኣለዉ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ንቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር ኣብዪ ኣሕመድ ንፕሬዚዳንት ግብፂ ዓብዱልፈታሕ አልሲሲን ገጽ ንገጽ ከራኽቦም ከም ዝደልዩ ንጋዜጠኛታት ገሊፆም ኣሎም ትራምፕ ንኽልቲኦም መራሕቲ ከራኽቡ ዝደልዩ ብሰንኪ ዓብዪ ግድብ ህዳሴ ኣብ መንጎ ኢትዮጵያን ግብፅን ዝተፈጠረ ዘይምርዳእ ዝፍታሕ ፍሉይን ብሉፅን ስምምዕ ንምፍጣር እዩ ክብሉ ተሰሚዖም ዶናልድ ትራምፕ ንፕሬዚዳንት ግብፂ ዓብዱልፈታሕ አልሲሲ ብምንኣድ እዮም ነዚ ጋዜጣዊ መግለፂ ንጋዜጠኛታት ጀመሩ ኣብ ሶፎኦም ኮፍ ኢሎም ተደጊፎም ክልቲኦም ኣእዳዎም ኣብ ብርኮም ኣደጊፎም ንጋዜጠኛታት ክዛረቡ ከለዉ ምስ ግብፂ ኣዝዩ ፅቡቕ ዝምድና ኣለና ፕሬዚዳንት አልሲሲ ደው ኢሎም ሓደ ነገር ይሓትን እዩ ኩሉ ግዜ ፍታሕ ይረኽበሉ እየ ኢሎም አልሲሲ ብወገኖም ትራምፕ ናብ ዋይት ሃውስ ኣብ ዝተመለሰትሉ ንድሓር ብዓወታት ዝተመልአን ዓመት ከም ዘሕለፈ ብምግላፅ ንትራምፕ ወዲሶም ተራዮም ኣዝዩ ከቢድ ኣብ ዝበለዉ ጉዳይ ጋዛ ትራምፕ ዓወቶም መስጊቦም ኣለዉ እንኳዕ ደስ በለኩም ኢሎሞም ዶናልድ ትራምፕ እንተዘይህልው ነይሮም ኣብ ጋዛ ስምምዕ ኣይምተበፅሕን ነይሩ ትራምፕ ናብ ስልጣን ምምፅኦም እዩ እቲ ኩናት ናይ ጋዛ ደው ዝበለ ክብሉ መራሕቲ ግብፂ ዓብዱልፈታሕ አልሲሲ ተዛሪቦም ክቡራት ተኸታተልትና ናይ ሎሚ ዘደለናዮ መርእስቲ ጉዳያት ኣብዚ ኣዚምና ኣለና ላይክ ሼር ኮመንት ምግባርን ቻናልና ዘለኩም ደገፍ ብምግላፅ ከም ዘይትርስዑና በልና ብካልኦት ተመሳሳሊ ሓበሬታ ክሳብ ንራኸብ ሰላም